آپ نے سبزی لگائی ہوئی ہے؟ جی، جی۔ اچھا، کون کون سی سبزی ہے یہاں؟ سبزی تو ہم نے لگا بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان ہاشم علی چوہدری، تساں تکی رہے ساڑا یوٹیوب چینل۔ ناظرین، ساڑا جڑا کشمیر ہے، یہ جنت نظیر ہے۔ تے جس جگہ میں موجود ہاں، اس جگہ کی تکی تے میکی ایک فقرہ یاد اچھنا کہ ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساقی۔ اس ویلے اساں موجود ہاں منسو، تحصیل چڑوئی آزاد کشمیر وچ، جتھے اساں سبزی لگی تکی ہے۔ ماشاءاللہ بہت ہی زبردست، 40 تو 45 کنال جگہ پر سبزی لگی ہے تے مختلف قسم نی سبزی ہے۔ تے اے سبزی اتھے تیار کیتی جانی ہے، فریش تازہ سبزی تیار کرنے تو بعد نال ہی اپر سڑکا پر ٹھیا لگایا تے اتھے اے سبزی بیچی جانی ہے، بالکل فریش تازہ، کوئی ملاوٹ نہیں اس وچ۔ تے بہت ہی زبردست جڑا نا اتھے سبزی تیار کیتی جانی ہے، بالکل دیسی ماحول وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، سب تو پہلے میں یہ گل دسنا چاہنا اپنے ناظرین کی کہ ساڑے چینل کی سبسکرائب کری چھوڑو تے بیل آئیکن کی پریس کری چھوڑو۔ ناظرین، اج اساں اتھوں گزرنے ساں پے منسو نے مقام پروں کھوئٹہ واپس جانے ساں پے، چڑوئی گئے ساں۔ رستے چ اساں گزرنے تکیا ایک ٹھیا لگیا، انہاں بھائی ہوری پچھیا کہ کیا جڑا نا تساں نے ریٹ شیٹ ہن؟ تے انہاں آخیا جی اساں اس طرح اس طرح جڑا نا دینے آں، 50 روپے نے جڑا نا دینے پے کلو مولی، تے اس طرح گانگلو وی ریٹ انہاں دسیا۔ تے میں بڑا پریشان ہویا، میں کس طرح جی، نال ہی تکیا تھلے سبزیاں لگی ہیں۔ تے انہاں سبزیاں نا یعنی کہ گوبھی وی انہاں لائی ہے، اس تو بعد پیاز وی لایا نے، ہن آلو وی لانے پے، ساریاں چیزاں لانے پے۔ تے انہاں بھائی ہوری پچھیا تے او آخنے اساں کسے دکاندارے نہ دینے، اساں آپوں ہی جڑا نا اتھے فروخت کرنے پے۔ تے میں تے اس چیز تو متاثر ہویا کہ اتنا بہترین سسٹم، 40 تو 45 کنال پر انہاں لائی ہے رقبے پر سبزی، تو بڑا بہترین جا انہاں نا سسٹم نظام چلنا پیا اتھے، یعنی کہ اپنا او روزی وی کمانے پے تے اس تو علاوہ لوکاں کی وی بڑا جڑا نا ریلیف دینے پے۔ سبزی ہے تے ریلیف دینے پے لوکاں کی۔ تے اس تو علاوہ اے چیز ہے کہ میں اپنے سارے بھیناں بھراواں کی اے چیز آخنا چاہنا کہ جس طرح اے سبزی تے چلو سیل واسطے کرنے نا، تے تساں اگر اپنے گھراں چ وی لاؤ نا تے بہترین قسم نی اس طرح سبزی لائی سکنے ہو، سارا سسٹم ہوئی سکنا ہے۔ اچھا، اے گل آخنا چاہنا اپنے بھیناں بھراواں کی کہ ساڑے کشمیر چ اس طرح نا رجحان کوئی نہیں، خالی فصلاں نا، یعنی کہ کنک راہی جندی تے کپی جندی تے مک راہی تے پھر کپی جندی۔ حالانکہ جڑا نا پنجاب وچ جو تے اس طرح نی سبزیاں لوگ لانے، سارا سسٹم، ساڑے کشمیر ہی اتنا رجحان کوئی نہیں۔ تے اس پر وی کوئی پیش رفت کرو تے جڑا نا اساں کی کوئی ریلیف لبھے اتھے نے لوکاں کی جڑے اتھے وسنے۔ تے اس پر لازمی جڑا بندہ اے ویڈیو تکنا اس پر اپنا کمنٹ وی کرے کہ واقعی اے جڑا نا اس نال اساں کی فائدہ آ تے ہے یا نہیں۔ ہن جلنے آں کہ بھائی ہور جنہاں سبزیاں شبزیاں لائیاں ہن، او اگے کم کرنے پین، کوئی کڑم شڑم کپنے پین، تے اتھے جلنے انہاں نال وی کوئی گل بات کرنے آں تے او وی اپنے بھیناں بھراواں کی سناساں کیا بنے نو۔ جی تے ویورز، ماڑے نال موجود ہن استاد ہور جنہاں سبزی لائی ہے، انہاں نے نال مزید گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا نام ہے اس کا نام؟ حیات خان۔ جی، آپ کا حیات نام، آپ پٹھان ہیں؟ جی، جی۔ یہ آپ نے سبزی لگائی ہوئی ہے؟ جی، جی۔ اچھا، کون کون سی سبزی ہے یہاں؟ سبزی تو ہم نے لگائی ہے، کڑم ہے، پالک ہے، مولی اور گونگلو۔ ابھی انشاءاللہ 20 دن بعد گوبھی بھی تیار ہوگی۔ پالک بھی ہے، پالک ہے اور سریاں بھی ہے۔ یہ سبزی ہم نے لگائی ہے ادھر۔ اچھا، یہ فریش سبزی بیچتے ہیں ادھر سے ہی؟ جی، جی، ادھر ہی اپنے روڈ کے ساتھ ہی وہ ٹھیا لگا ہوا ہے۔ ادھر ہی تیار ہوتی ہے اور یہاں اوپر روڈ میں جو ہے نا اپنے ٹھیا لگا کر بیچ دیتے ہیں۔ ہاں، ہاں۔ کتنا رقبہ ہے جس پہ یہ سبزی لگائی ہوئی ہے آپ نے؟ تقریباً ہے نا 40، 45 کنال جگہ ہے۔ اچھا۔ جی۔ تو یہ جو پانی بہت اس کے لیے چاہیے ہوتا ہے، اس کا کیا ہوتا ہے؟ پانی ہم نے لگائی ہے کس پچھے، دو پیپ اساں لائے۔ اچھا۔ تے بس وہ پانی لانے ہیں اس کو، صاف ستھرا پانی ہے۔ صحیح۔ ہاں۔ تے کتنے بندے اتھا محنت مشقت کرنے ہو؟ ترے بندے ہیں اسی۔ صحیح۔ آہو۔ اے گل دسو کہ جڑا نا اے سبزی کتنا عرصہ ہوئی گیا شروع کیتے ہیں اس نا؟ اتھا ماڑا 1 سال ہوئی گیا۔ 1 سال ہوئی گیا۔ تے ہے کیڑی جگہ نے ہو؟ میں منصر ہے، ایبٹ آباد۔ منصر ہے، ایبٹ آباد۔ ساڑی طرح بھی بولی سکنے ہو تھوڑا تھوڑا۔ ٹھیک، ٹھیک۔ تے پیاز بھی لائے تے تھوم شوم بھی؟ جی، پیاز لائے، تھوم لائے، آلو بھی لائے انشاءاللہ۔ اچھا۔ تے مزید اور پنیری بھی اساں کیتی دی ہے، ٹماٹراں دی، مرچاں دی، بینگناں دی۔ اچھا، تے یہ بھی تقریباً 1 مہینے پہ تیار ہو جاسی، اگلے 2 مہینے پہ انشاءاللہ یا 3 مہینے پہ شروع وی لاساں۔ تے انہاں نے ریٹ کیا ہونے؟ مناسب ہونے؟ ریٹ بالکل مناسب۔ ریٹ کس طرح لائی ہے؟ مولی اسی 50 روپے کلو بیچتے ہیں۔ تے 50 آلو؟ روپے۔ آلو تے تیار ہوسن تے پھر وہ تیار ہوسن تے اس تو بعد دسن نا تے۔ ہاں۔ اچھا، یہ گل دسو بھائی کرنا، یہ جگہ کس نی ہے تے تساں ٹھیکے پر لئی ہے؟ جی، جی، ٹھیکے پر۔ اچھا، اچھا، ٹھیک ہوئی گیا۔ اچھا، ایہہ گل دسو بھئی، کتنے ایک مہینے نا جیہڑا نا پیسے ایسے کمائی کنے ہو؟ یارا، دیہاڑی 8-10 ہزار روپیہ سیل اتھے ہی ہو جلدے۔ 8-10 ہزار سیل؟ ہاں، فی الحال مطلب ہے کڑم تے پالک ہی ہے نا، بقایا انشاءاللہ جدوں گوبھی تیار ہوسی تے پھر انشاءاللہ سیل بھی زیادہ ہوسی۔ ٹھیک، ٹھیک۔ تے گوبھی اگر فرض کرنے تیار ہوئے تے اس نا کیا کوئی ریٹ اس ویلے بازارے تے بڑی مہنگی ہے؟ بازارا بھی مہنگی ہوندی ہے، لیکن اسی انشاءاللہ کلو پچھے 20، 30 روپے، 50 روپے تک کلو نال رعایت دینے آں۔ تساں دکانداراں کی بھی دینے ہو کہ؟ دکانداراں کو اتنا خاص نہ دینے، بس اتھے ہی بکی جلدی ہے۔ ہاں، اتھا بکنی ہے، پھر دینے کی ضرورت ہے۔ چلو ٹھیک ہے، بڑی مہربانی، بڑا ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ اے انہاں نا ٹھیا آ، تے نال ہی بن۔